أبي لقوا مثلني يورا بوغريت أجيجيمو أبي أجيجين يتتكم ويتهابتكم يسل تزون منجست تراكبات بسطت بتكتاتلو دريالا موي كوا مثلني يورا بورا بستاديوم يولا زونشا يا مسابق أمشى إنكم تزوني تلولالو اللي تركبوا يا مسابق أمشى بكتو بعد نوت باهي دوت dari تركبون بلوتين سرام تسيلان مسجد إن زاني يا أوراق أيام دول أشياء تزونشاي تولى زونشالو يا مسابق أمشى بكتو باهي دوت عدنوتن سرام بجيروتن در تركبون سرام تسيلان أبي أجي ملا بلوتي كشنا የተከበራችሁ ክብራትና ክብራን ዛሬ ደስታ ቀን ነው። የተቋረጠው የመዝናኛ ፕሮግራም የሚቀጥል ነው የሚሆነው። ሁላችንን ባሳተፈ መልኩ እስኪ ሁላችሁም እንኳን ደስ አላችሁ፣ እንኳን አደረሳችሁ። እዚህ መካከላችን ላይ ካሉት አንጋፋ ድምፃውያን መካከል መሐመድ ሲርጋጋና Muhammad Sirgagana Alinu يا مسكين هذا وقش قلالي قط بلا جاد يترشن على أتي تايب سايبو كتاب دان يسلت يراق أم مسكين هذا قط لا سويروني ودل يت على إمبلوتو أبدا أنزومو كبسلت يا مكس هذا بيانا يباد بالي بس الدنيا تيم بالون كانزومو بيا قمصان حالات إن تصنعون بلوتين لولا لسنتين هذا وقش ياو كما تنت لا كلا الفوت يكالي يروري يباد باليكشة ودل إيد عليهم بلوتين ما تنتي تاي يباد باليكشة يروري ودل وستان عليهم بلوتين ونا تنكبا كبوت ونا أكمام توت سراميات كيشان لما تنتي لولي أشرم بابوت آدم كوغا شجام كيراني سنتين لاليكوت يباد باليكشة أتواجات سرام يروري بس أيدوك يا أمبياني يورا كأن بلوتين يسلطين هذا قلت لا صوت يروري أتواجهات يا ليك وإنشالان بيتا يسولم من درشة إلى نجسنتين